انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تعالى في كلامه المجيد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون امنت بالله صدق الله مولانا العظیم. بزرگو دوستو, اللہ رب العزت فی عظیم رحمت عطا کرمت یت عظیم رحمت اسمش اللہ رب العزت عظیم عبادت تھائمس تیمو عبادتو مش سروے خود محبوب عبادت اللہ رب العزت سگو روز تھاون تم پت ات ماسیامس مز خور عبادت اخ کران سو گو تروی ہن پابندی کران پور رتک یو زن لب لباب یا نچوڑ اس آخری دہ دہ یت مز نبی کریم صلی اللہ علیہ وسلم متعلق آو کہ تم ہسا اس ماسیام کن باقی دہن ہن بنسبت ات مز عبادتن مز ہریر کران بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم متعلق آو کہ تم ہسا شز می ذرہو آو لفظ تم ہسا پن پان مضبوط بناوان یعنی یت ونو کشر پہ خل گنڈان آخری دہن دہن مز عبادت کرنے خاطر و ای قضا اہلہو اور بے ہسا پنن گرکن تے بیدار تھوان و احیا لیلہو اور بے ہسا شب بیدار روزہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم ویسے تے واریہ عبادت کران لیکن ماہ سیام کن آخری دہن دہن متعلق آو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم باقیو دہ کھت ات مز عبادت مز زیادہ خیریت کران اور یت مز اس سرن آو ون کہ ات مز اہم ترین عبادت اخ کرنے یوان سہس کو اعتکاف بہوان چونکہ اعتکاف کرن ات اللہ رب العزت واریہ فضیلت تھومس قرآن پاکس مز اس آیت کریمہ میں پر تات مز آو یا ایوہ الذین آمنوا اصبروا ایمان والو تھی کرو صبر بیم سات دشمنی اسلام سے مقابلہ کرنے ضرورت پی تم وقت ازو مقابلس مز ڈٹت روزان اور بے ہسا ازو یم سات کن تی جائی اسلام چ سربلندی خطر ضرورت پی یا اسلام چن سرحدن ہنس حفاظت کرنے ضرورت پی تم وقت سے پز پن پان تیار تھاو اللہ رب العزت کران کامیابی آتا. حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم کو امیش وضاحت بیان میں سہل بن سعد سعیدی رضی اللہ تعالیٰ عنہ چھ اک صحابی آ تم فرمو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمومت کہ خدا اس وت مز اکس دہس رباد کرن حض اکس رتس روز در روزنک تو پور رتس شب بیدار روزنک ثواب اللہ تعالیٰ عطا کران. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو یوزن اکس دہس ربات عمل کران خدا اس وت مز تس اللہ رب العزت خدا سن وت مز یوزن اکس دہس اس ربات عمل کر تس اللہ تعالیٰ اکس رتس مسلسل روز در روزنک تو شب بیدار روزنک ثواب عطا کران. پتہ مس ربات کمن کمن عملن ونان نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو اکس حدیث پاکس مز الا ادلکم بما یمح اللہ به الخطایا و یرفع به الدرجات بو ونمو تو اس عمل یس عمل کرنے سے اللہ تعالیٰ گناہ معاف کران بیش انسان سن درجات بلند کران. پتہ فرموک اس باغ الوضوء علی المکاری کہ ناپسندیدگی باوجود وضو مکمل کرو اور بے فرموک کہ مسجد کن قدم تلن سے اللہ تعالیٰ درجات بلند کران تو گناہ معاف کران. تریم کا فرموک کہ ایک نماز پت بیک نماز ہند انتظار کرنس مز اس انسان روزان چھو تس تہ اللہ تعالیٰ رباتک ثواب عطا کران. فرمو فضالکم الربات فضالکم الربات یم عمل کرنی یم حض رباتس مز یوان گو یوزن اسلامی سرحدس سرحد چی حفاظت خاطر بیدار روزت
اسلامی سرحد حفاظت کران تس اللہ تعالیٰ رباتک ثواب عطا کران تمو مز تم انسان تیوان یم زن اخ نماز پرن پت بیک نماز ہن انتظار کرن چونکہ اعتکاف کرن وول چھ خدائی سن رضا خطر مسجد پاکس مز اسان پت چھ یت پٹ علماء لکھان یہ اتھے پٹ پن پان تراوان یت پٹ کا کنس بروکن ڈلن چھ تراوان پت چھ ونان تس بہ نیرن توتان یتت کی یوتان مین ضرورت پور کرک یہ اعتکاف کرن وول تس خدائی بروکن پن پان تراوان یس ونان اللہ تعالیٰ اس کہ بہ نیرن توتان کی یوتان سے میں مغفرت کرک اور اللہ تعالیٰ امس اعتکاف کرن ولس یقین مغفرت کر پہ اعتکاف ترے قسم اخ گو واجب بیا گو سنت موقع الکفایا بیا گو مستحب واجب اعتکاف گو کہ اگر کنس نظر آس مانمس مے اگر فلان کم گئی بہ کر اعتکاف مین اگر فلان مشکل گو حل تو بہ کر اعتکاف اگر مے فلان لڑکہ کامیاب گو تو بہ کر اعتکاف امی ادوار اگر کنس ونمت آس تمس پہ پت اعتکاف کرن واجب آسان بیا گو سنت موقع الکفایا سہ گو ماسیام کن یون آخری دہن دہن امن دشونے اعتکافن خاطر روزدر آسن ضروری یعنی دول کھا انسان ہیکن واجب تو سنت موقع الکفایا اعتکاف کرت کی اور مستحب اعتکاف ہیکی معمولی وقت خاطر تہ گست مثال اس سائی مسجد مز مسجد مز اسنویز چھ اس پران کہ اللہ تعالیٰ پن رحمت درواز کھول مے خاطر تتی ہیکو اس کرت نیت کہ یتس کالس بہ مسجد مز بس یتس کالس مسجد مز اعتکاف نیت کر یتس کالس انسان مسجد پاکس مز رود یتس کالس دیس اللہ تعالیٰ اعتکاف ثواب تہ گو مستحب اعتکاف ہیک معمولی وقت خاطر تہ گست اور زیٹھ وقت خاطر تہ گست تو نمز اعتکاف یم چھ مستحب اعتکاف خاطر چھ روزدر آسن ضروری کی لیکن نمن دون اعتکافن خاطر چھ روزدر آسن ضروری آز یس یہ اعتکاف چھ یہ چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوڈنک پھر پور ریتس کورمت اور پت شب قدرچ تلاش کرنس مز پت کورک آخری دہن دہن مز اک وری یل تمن قضا گو تم اس نبی پاک صلی اللہ علیہ وسلم تہذ شان اس اللہ تعالیٰ تھز بنومت چھ تتھ تہندی خاطر کور اللہ تعالیٰ سورے پود پتہ کور تمو اکہ وری وہن دہن ہند اعتکاف گو تمو کور ہمن دہن دہن ہز تہ قضا بی کور نبی پاک صلی اللہ علیہ وسلم یم وری دنیا مز تشریف نیو تم وری نبی پاک صلی اللہ علیہ وسلم وہن دہن اعتکاف کورمت یتھ مز یہ تعلیم چھ کہ انسانس یل عمر گژھ پتہ پز عمر گژھنہ کس صورتس مز عملی مز ہریر کر یوتاہ انسان عمر ای تیوتاہ پز پن عمل مز ہریر کر اگر ام بروٹ کم عمل اس گسان فرائض یوت ادا اس ہیکان واجبات اس ہیکان ادا کرت امس پز ام پت سنت نوافل تسبیحات ہند پابند روزن یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہند عمل ست اس سبق ملان ویس یہ سنت موقع الکفایا ازیک یہ اعتکاف ام مطلب کفایا مطلب گو اگر سہ بستی مز اخ انسان اعتکاف اچھی سری بستی گناہ نش بچان گناہ گار گھنے نش بچان لیکن ثواب تر تسی یس زن اعتکاف کر بی گھ آ بغیر لالچ بغیر کن معاوضہ یہ گھ آ حضرت اللہ تعالیٰ سن رضا خاطر اگر کن معاوضہ کی نیت کھان اچھی تمس پانس ثواب تران کیل پانس ثواب تور کی تو اعتکاف ووت نک کی پان تہ گناہ گار تو پور بستی گناہ گار تم اعتکاف سن بستی گناہ نش آزاد گسان کی تو گڈنتھ یہ زن اعتکاف کر چاہے مرد یا مستورات آن تمن اللہ تعالیٰ سن رضا مد نظر تاون بس خدائس خوش کرنے خاطر بس خدائس رز کرنے خاطر یہ اعتکاف کران پتہ آز چونکہ آز شام پہ گھسی یتھے آفتاب لوسی عشرہ اخیرہ گھس شروع یعنی آخری دہ دہ گھن شروع گو آفتاب لوس بروٹ بروٹ تس انسانس اعتکاف آسن یس زن یہ اراد آس کہ بہ کر سہ اعتکاف زن سنت موقع الکفایا زن حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم پور زندگی انجام چھ دیتمت تمس آفتاب لوس بروٹ بروٹ مسجد پاکس مز اسن اسن بروٹ تمس پانے سوچن سران تہ کر باقی چیز یم زن ضرورت آسن تم کریں پلو ٹھیک ٹھاک پہ لاگن صاف شفاف پلو پت آئے سہ مسجد مز آفتاب لوس بروٹ بروٹ اگر کھا اتھ مز غفلت کر پت آئے سہ آفتاب لوس پت یعنی شام پت تیل ونو تس چانہ طرف وس
نفل اعتکاف نکھ لیکن سنت اعتکاف ہیکن چین ذریعہ ادا گست کی تات گڈن تھی کہ سو اس یاتی سلی آسن یاتی کم سے کم آفتاب لوس برونٹ برونٹ آسن پتہ یم اعتکاف آسن تمن اخ کہ سران کرن گری کیز تی کہ یل اعتکاف خطر مسجد من آئے وہ ہیکو نا اعتکاف دوران فرض گھن بغیر ون سران کرت کی اگر کس باعث بہ گوس پریشان تیل شریعت حکم اتوش کی ٹف آن مسجد مزے پتہ ہیک مسجد مزے سسران کرت اگر زن تیز مجبوری کنس پی فرض غسل گھن بغیر ویس سسران کرن تیل اتھی جائے تمس کی ٹف وف ان یت زن یو زن مسجد مز یا مستورات کمرس مز تھاون ای پتہ تھ مز سسران کر سو ونو سو گنجائش نیرس لیکن تم ویسے نیبر کمر نیبر یا مسجد پاک نیبر باتھ رومس مز سران کرن دو تت چھن گنجائش کی یوتان فرض گھ تم کن سوچن کہ گھر کت پن کم طریق پتہ مسجد پاکس من ان وز چونکہ یم چیز اتت ضرورت آسن مثال اگر کنس مجبوری آس سہ موبائل تھوت کن سات ما پی فون کرنے ضرورت لیکن موبائلس پہ ہیکن آور روزت کی یا آور ہیکن روزت کی موبائل ہیکن فضول استعمال کرت کی اچھی سات سات یہاں کہ یم زن مردس خیال تاون مثال گونس ٹھیک کرن ریش ٹھیک کرن یہ امس یور اسن بروٹھے کرن تاکہ مسجد مز پی نت ضرورت کی اگر کن وقت ضرورت پی تات تہ شریعتن حد تھومت شریعتن فرمو اگر پانے کر تو ٹھیک ایسن چھس خیال تاون کہ مسجد پاک گھن مین سات خراب گھن کی یعنی مسجد پاکس مز گھن نا وال پتھر پین کی ام کن گھن مسجد پاک خراب گھن کی وہ اگر پان تگس نا کی تیل ہیکہ وسطس نعیدس انت لیکن تات مز شرط اخ اگر نعید ای معاوضہ بغیر تیل ہیکہ سہ نوید مسجد مز اچت امس یہ سیٹنگ پینڈنگ کیا آس کرن سہ ہیکہ کرت اگر سہ مزور رٹ یہ زن سہ پونس رٹان تیل نعیدس برون مسجد ہند درواز نبر کن اور امس اعتکاف والس بہن مسجد ہندس دروازس اندر کن تیل ہیکہ تت سہ گست لیکن اگر زن تم پونس رٹ سہ ہیکہ نہ مسجد مز امس شیو کرت کی مسجد مز امس سیٹنگ کرت کی اگر پونس رٹ نا کی یا پتہ تس نا رٹن کی تیل ہیکہ سہ مسجد مز اچت امس سیٹنگ کرت دویم کات چھو کہ بہت اچھا اعتکاف لیکن کیا کر گھر چھم نہ کانہ بت آنن وول کی امس ونو پروا چھن کی یا کن مسجد پاکس مز آسان اس بہمو اعتکاف لیکن باتھ رومک انتظام چھن کی تمن ونو یس نہ بت آنن وول آس کی سہ بہن اعتکاف پتہ ثن بت آنن وز پانے گھر گھان پانے ثن بت آنان ایسن ہیک کہ تہندین گرکین روز یہ ونت کہ نم ٹائم اسو تھی تھوان بت بانس یا زن ٹپن مز یا بی کن مز برت باس اور ایوان تو باس بت نوان پانے تو یہ ہیک بت آنن خطر پانے گست پانے آن پروا چھ تم خطر شریعتن پابندی تھومس کی اور یس زن دویم صورت چھ کہ مسجد چھن باتھ روم کی یا باتھ روم چھ ات اس ترن آب امس گو اچانک پیو امس مسئلہ کہ امس چھ سران کرن وچھ مسجد مز امس پھالج گھن خطر کہ ترن چھ آب بہ کرہ یتی لیکن یتت گھن مناسب کی تیل چھ امس شریعت ونان ژہ ہیکک پن گھر گست گھر باتھ رومس مز سران کرت یا یس زن مسجد ہمسائی آس تمس ہمسائے اگر اجازت دی تیل ہیکک تہند گھر گست فوراً سران کرت فوراً واپس ات عیز عیز گنجائش حض شریعتن تھومت وس اعتکاف ثاو امس یہ خیال تہ تاون بہرحال انسان چھ بشرے ضرورت چھ تم ضرورت پیش یوان یم اللہ رب العزتن اس فطرتی طور تو پیدائشی طور اس من تھومت مثال اعتکاف اسن وول تہ ہیک اور یور خواب وچھت تم خواب تہ ہیک وچھت یم خواب سیت غسل تہ فرض ہیک گست توے آ اعتکاف یس زن مسجد مز اعتکاف کر تمس آو ون ثہ پانس نش تاوان کہ خام سیر یا کان تہ سیر یا میز ترالا کن سات زن گئی ثہ ات اعتکاف چہ جائے گئی غسل ثہ فرض ثہ شریعت حکم کہ مسجد چونکہ ام جائے پہ چھ ثہ نیبر نیرن و سران کرنے خاطر یتھی ثہ باسی ثہ کر اتھی پہ تیمم تیمم کرنے پتہ نیر ثہ مسجد مز نیبر لیکن عیسن چھ خیال تاون کانہ تیتھ چیز گھس نہ مسجد مز چانہ ذریعہ پیون کی یم سات زن مسجد خراب گھس یہ زن مسجد ناپاک گھس یا خراب گھس تمو خیال چھ اعتکاف والس پانس تاون پتہ ہیکہ اعتکاف وول ام جائے نیرت سران کرت بی واپس یت لیکن اعتکاف والس ایسن خیال تاون یل وضو کر یل باتھ روم تہ اگر مسجد نش دور آس یہ درا مسجد مز وت چھ چونکہ کانہ نتہ کانہ بتھ پیوان
أمس اعتکاف ولس آئی نہ یہ پابندی کرنے کی کہ ژے چھ چادر والن یا ژے چھ دج والن ژے چھ رومال والن اد ہیکھ ژٕ نبر کن نبر نیر چونکہ یہ مرد مردس بت یل تاون کن یل تاون کلس پہ ٹوب تھوت پکن لیکن یہ کی ژے چھ سوری بت بند تاون وہ یت پہ عام انسان اس سارے حکم کہ پنہ نظر پزن تم جائن بچاونی ان جائن نظر پین سن انسان گناہ گار مان سو گو غیر محرمس پہ نظر تراؤن نش پہ پن پان بچا یت پہ اس حکم اتھے پہ اعتکاف کرن ولس تہ یہ حکم کہ پنہ نظر بن کن تھوت نیر یہ باتھ روم نبر آس کت گھن باتھ روم آس گھن کیا آس گھن ٹوائلٹ آس گھن یہ گھس وت اگر کھانا سمکھ سہ سلام کر تم سن سلام ہی جواب تہ دت اگر کھانا پکان پکان خبر آتر تہ پرس تس ہی خبر آتر یور تہ ون اور دبت تر پروا کی لیکن رکت ہیک نہ پرست کی اگر یہ رکیو پتہ مسافہ ہینڈ شیک خبر آتر پرسن تیل ونو اعتکاف پھٹ امس چھ اعتکاف سو اعتکاف برقرار کی زن سنت موقع علل کفایا رکن ست کت کر ست ات رکت کت کر ست پھٹ چون اعتکاف یا اتھے پا واریاہن جائن ما آس یہ گسان کہ بتہ آس گھر اننے یوان یا پان آس انان پتہ آس نیران حمامس پہ ات صاف کرنے خاطر دس نا یہ سہ عمل یم عملے ست چون اعتکاف پھٹ یا اتھے پا کن جائے چائے دامہ حمام سی پیٹ یا بتہ حمام سی پیٹ کھی تیل ونو دپس چونکہ چانہ حمامس پیٹ ات پہ تشریف نین ست چون اعتکاف مکلیامت وچ ژے مرضی ژ نفل اعتکاف کر تو کرک اگر سہ کرک نی تو سنت اعتکاف چھ چون باقی کی سہ مکلیو چان یہ عمل کرنے ست چونکہ اعتکاف ولس پریت کھان عمل مسجد مزے کریں کھون چون تریش چین ام ساری چیز حتیٰ کہ اگر امس کن سات برش کرنے ضرورت پے امس پہ سی مسجد مزے کرن پت کل کس کرنے خاطر وضو کرنے خاطر یل مسجد مز نیر تم سات ہی کل کس کرت نت ہی اگر مجبوری مز باس ہی یہ ہی مسجد ہندی داری کن کل کس کرت لیکن کل کس کرنے خاطر ہیک نہ یہ مسجد مز نبر نیرت کی یہ دپے بہ کر کل کس یا بہ ات کر صاف ام خاطر ہیک نہ یہ مسجد مز نبر نیرت کی اگر یہ دراو امس شریعت ونان چون اعتکاف مکلیو گو اعتکاف کرن ولس اللہ تعالیٰ فضیلت واریاہ دزمت لیکن تات مز اعتکاف کرن ولس احتیاط تہ واریاہ زیادہ کر اتھے پا مستورات یم گرس مز اعتکافس بہن تہند ضروری تمن گھن تکلیف آسن کی اس تکلیف مستوراتن پریت ریت کم سے کم ترین دہن زیادہ سے زیادہ دہن دہن پتہ پن پن عادت آسان سہ گھن آسن کی اگر ات دوران کر سہ تیل ونو یتھے کورن تیتھے مکلیا اعتکاف چونکہ تات حالتس مز ہیک نہ روزدار روزت کی اور یت اعتکافس خاطر اعتکاف روزدار آسن شرط لہذا امس مکلی تمی سات اعتکاف یم سات زن امس تکلیف کر لہذا برونٹھے پہ سوچن مے ما چھ سہ تکلیف یا مے ما کر سہ تکلیف اگر تیت حالات آسن یقینی طور آسن تیل پز نہ اعتکافس بہن کی وہ یم اعتکافس آسن تمن کیا ات کرن مثال آ گو ہو کہ لڑ بزرگ اخس آئی بزرگ ثور یود وود امن ست گپ شپ کر تیل ونو نا اعتکاف یہ مقصد اس تک نت پہ حاصل گھت یا کھان جوان بیوٹ ام ون پن دوستن تھی ایسو نم ٹائم تم سات آسو دربار فشا کر ونو تیل دربار کرنے خاطر ات بیوٹمت امس ہیک سو فضیلت حاصل گھت کھین اللہ تعالیٰ ات اعتکافس پہ عطا کرمت تمو چیزو نش گریز کرن صرف عبادتس من پن وقت گزارن لیکن عبادتس منچ ات پہ خیال تاون کہ پن پان تن ختم کرن کی اخ تی تاون تاک رس یم مثال اکوہ تروہ پنژہ ستوہ کنتر امن تاک رسن من کر کوشش شب بیدار روزنس اس سارے پز روزن تو امن تہ پز اعتکاف کرن والن تہ امن تاک رسن من شب بیدار روزن اگر امن باس شب بیدار روزنس سی گھن بہ بیمار کی اگر کنس یہ خطر باس کہ اگر وہ شب بیدار روز پور راتس بہ شنگ نی تیل ہیک بہ بیمار گھت تیل پز تس آرام تہ کرن تو عبادت تہ کرن وہ اس شب بیدار روز تس اللہ تعالیٰ پن فضیلت تھومت چونکہ امن تاک رسن مز شب قدر تو اعتکاف کرن ولس تیل یقینی طور شب قدر نصیب گسان ات پہ اس تو حکم تھی تیزو تاک رسن مز شب بیداری کران لہذا اعتکاف کرن وول تہ کر شب بیداری کوشش ہون میں برونٹھ کہ اگر امس تکلیف گھس تیل شریعت مجبور کران کی لیکن پنہ اعتبار پز کوشش کریں ہو پز نہ کرن کی گام مز آو کھان پتہ وچن ات اعتکاف وول شنگت یہ نیرا نبر یا آسا شنگتھی ات امس بچارن بچارس اللہ تعالیٰ شنگنک حق تھومت کی امس نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمون ان لنفسک علیک حقا کہ چانہ نفسو چھ پہ حق اچھن ہند چھ پہ حق صحتک چھ پہ حق گرک گرکن ہند تہ پہ حق ت
تمو حقو مز اخ حق ادا کر ات پہ کیا نبر کن گزرا کہ اعتکاف وول شنگت آن لہٰذا اعتکاف وول ہے آرام تک لیکن عبادت مز اس تحریر کرن تو امس تحریر کرن یہ چونکہ وہ خدائے سندس دربارس من آمت امس وعدہ کہ اللہ تعالیٰ کڑ امس یور تیت یت پہ ماج زین وول بچ گناہو نش پاک صاف آسان اتھے پہ نیری اعتکاف کرن وول تہ یور لہٰذا امس پہ زیادہ پہن ذمہ داری امس صبح نماز پرنہ بروٹ وت یہ گڈنیس صبح تحجد خطر تحجد پہ یہ خدائس کر منگ منگ اللہ تعالیٰ یقین بوزان تہ پہ سہ یقین ام سن قبول تہ کر امس پہ یقین تہ تاؤن بہ یل اونس اللہ تعالیٰ پنس مقدس گھرس مز یا اگر بہ اللہ تعالیٰ کڑنس پن اعتکاف عمل عمل انجام دن خطر پنس گھرس مز چنس تیل کر مے اللہ تعالیٰ یہ انعام تہ عطا یہ بہ اللہ تعالیٰ ہس منگ تہ کر عطا تہ انشاء اللہ لہٰذا امس پہ صبح تحجد پابندی کرن ژور ٲٹھ باہ شرح یوتاہ زن تمس ہی گھس تیسہ رکعت پہ سہ تحجد لیکن تحجد پابندی کرن چونکہ حدیث پاکس مز آو یو زن فرض نماز فرض نماز پتہ ساروی کھت پسندیدہ تو افضل نماز اس اللہ تعالیٰ سہ راتلی نماز یا تحجد ونان یہ اہم ترین عبادت امن اہم ترین ات اہم ترین عبادت مز پہ امس خاص توجہ دیت چونکہ ام وز خدائے سند طرف مغفرت تہ اعلان آسان رحمت تہ اعلان آسان رزقس مز وسعت اعلان تہ آسان ام سری اعلان اور اللہ تعالیٰ یقین بوزان تہ تو قبول تہ کر لہٰذا تحجد پابندی پتہ یل صبح پتہ کر تلاوت تہ یوتاہ امس ہیک گھت دہس یوتاہ امس ہیک تلاوت گھت چونکہ یہ نزول قرآن کوئی رت یت مز پہ پریت کس انسانس تلاوت پابندی کریں امس اعتکاف بہنس بہن ولس تہ پہ قرآن پاک تلاوت پابندی کریں صبح بانگی پتہ یل سنت پہ سنت پرنہ پتہ اگر تسبیحات کی پہ سبحان اللہ الحمد للہ اللہ اکبر ہتہ ہتہ پھر درود شریف ہتہ ہتہ پھر تو ٹھیک تم پت نماز مکلان پت شنگ نہیں یہ فوراً کی یہ پیاری اشراق وقتس تان تر اشراق وقتس تان یہ تلاوت کریا یا ذکر و اذکار کریا کیا کر یہ امس باس تہ کرین یہ لیکن اشراق پرت اگر امس پت آرام طلب آس امس پہ تم پت پرن تم پت یل بیدار گھس پت پہ چاشت چاشت پرن چاشت پرن پت وات پیشن پیشنس پہ سنت موقع اس گڈنس ژور رقص پران تم بروٹ پزن سنت غیر موقع ژور رقص پرن تم پتہ پر سنت موقع ژور رقص تم پت فرض تم پت بی سنت پت کت مز تلاوتس مز روزے مشغول یا اسلامی کان کتاب پرنس مز روزے مشغول یا پرنانس مز روزے مشغول بہرحال امس یہ عمل کرن اس عمل کرت حضرت اللہ تعالیٰ امس رز گھس تم پتہ وات دیگر اگر تم پتہ ویس یہ آرام تہ تراؤن پیشن پتہ یا پیشن بروٹ تر تہ حرج کی یوتان دیگر وات دیگر بروٹ پر یہ دیگر فرضک بروٹ سنت غیر موقع ژور رقص ام پتہ دیگر پتہ روزی بی تلاوتس مز یا ذکر و اذکار سن مشغول یوتان افطارک وقت وات افطار بروٹ کر یہ کوشش کہ یہ گوس دعاس مز مشغول روزن دعاس مز پان تہ مشغول بی اگر بی تہ آسن کی اند پک تم تہ دعاس مز افطار وز مشغول تھاون چونکہ افطار وز اس انسان دعا کران اللہ رب العزتن سہ قبولیت وقت بنومت تم وقت اللہ تعالیٰ دعا کورمت قبول کران پتہ پر یہ شام شام پتہ اوابین اوابین کس رقص ہی پڑھ شی پریا وہ پریا کوتا یوتا ہیکت آس تیتا پری پتہ کھی چی آرام سان ام پتہ خوفتن نماز تات مز سری پران یہ پری فرض بروٹ گوڈنس سنت غیر موقع ژور رقص پتہ پری اتھے پٹھ فرض تراوی اور وطر نش فارغ گھن پتہ وچ یہ کیا ہیکت تمی ہیکت اعتبار کری پن وقت فیصلہ یہ ٹاپ ہیکیا وہ باقی وقت تہ کی عبادت مز گزر کن فوراً آرام تقاض اگر فوراً آرام تقاض آس فوراً کر آرام اور تم پتہ کر تحجد وتنچ کوشش اس پہ امس پن وقت تلاوتس مز گزار اگر کان تلاوت کرن زانان آس نہ کی سہ ہیک اعتکافس بہت لیکن تمس یہ ہن تمس تسبیحاتن ہز پابندی کرن سبحان اللہ الحمد للہ اللہ اکبر لا الہ الا اللہ درود شریف اتھے پہ اگر کان صورت یاد آئے سہ روز تلاوت کران بس ات پہ تمس پن وقت گزارن باقی عبادتن مز ات دہن دہن مز اگر
پنس امام صبح سے رابطہ کر اگر مرد آس اور مستورات اگر پن کس بچی سی رابطہ کر زن زان آس قرآن پاک پرن یا گرس مز مستورات آ زان تس ون کہ ہچنا سمن دہن تم ان دہن ہک آرام سان ہچت تہ اور یس زن ون ای تس پہ سعادت سمجھن کہ مے آو ون کی وقت گزار ث مے نش ام خاطر پز پن وقت کڑن اور اس زن کی ھانڈان آس یس نش اللہ تعالیٰ ہن سہ تھومت آس سرمایہ تمس پہ سہ واتانچ کوشش کریں اس پہ اعتکاف زن ضرور مسائل تم تاؤن مد نظر باقی گو ہوئی کہ پلو بدلاو لیکن تم بدلاو یتی مسجد پاکس من یا مستورات بدلائے تھی جائے یت جائے سہ اعتکاف آس پلو پلو بدلاؤ خطر ہیک بیس کمرس من گھت کی اور پلو بدلان خطر ہیک مرد مسجد نبر حمامس من باتھ رومس من گھت کی تمس پلو یتی چینج کریں یوتان اللہ تعالیٰ عید نصیب کر عید دہ کال نیرتن یا صبح نیرتن سہ تس پانس تائن چیزن ہن مگر خیال تاون یمو اعتکاف خراب گسان تم گھ میانہ ذریعہ گھن کی تات مز کہ بغیر ضرورت ہیک نہ سہ مسجد پاک مز یا تم کمر مز نبر نیرت کی یت کمرس مز سہ اعتکاف بہت آس ان چیزن ہن خیال تویت اعتکاف عمل انجام دین انشاء اللہ اللہ تعالیٰ کر سرسی مغفرت بی پور امت خطر تو پور عالم کن مسلمان خطر دعا کر اللہ تعالیٰ کرن سانین حالن پہ رحم پور عالم کن مسلمان پہ کر اللہ تعالیٰ رحم اس تو پور عالم کن مسلمان کر اللہ تعالیٰ ماسیامچ فضیلت ماسیامچ مغفرت ماسیامس مز اس رحمت سہ کر اللہ تعالیٰ عطا بی کر سارن اللہ تعالیٰ جہنم نش تو جہنمس مز واتن واجی عملوں نش کر اللہ تعالیٰ حفاظت اللہ تعالیٰ دین عملی ہن توفیق وما علینا الا البلاغ